چوا شان جو شان میں بیان جو سیر لا مکان جو رب میزبان جو یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ جی آئیں جناب عالی اے عرب عجم جوالی ذات تو ہو جی نرالی کون ویا کو در تخالی یا نبی سلام